چوکری۔ سلام سنگتاں، امید کناں شما جوڑ ئے، سلامتی شمے نیمگا۔ 27 دسمبر 2021، اے سال کسے وتی ہلاسی جارا جنگ انت۔ چو کہ کرونا پانڈمی سچویشن توکا من ہر رنگا کسے اے سال اپریشیٹ نہ کناں، بلے اے انیگیں کہ ساعت آں، اے منی زندے وشتریں ساعتاں چہ یک۔ بلے مروچی کستیں دسمبر ءَ اسپین ءِ اے کسانیں میتگ، اے تیاب دپی دمگ ٹورے لا ماٹا گوشگ انت کہ دسمبر ءَ ہم شما منی گورا بیایت۔ اے رننگ، اے دور منی زند ءِ وشتریں دوراں چہ یکے۔ مروچی کہ استیں تیاب دپی دمگ یکے استیں، آ نیمگا رئیں و شمارا گیشیں کسے ندارگ پیش داریں۔ Be ready. جیو سنگتاں، پارٹی تیار ایں و ما کسے روگیں کالپیا، 102 کلومیٹر دیر ایں دا چہ انی کسے ٹورے لا ماٹا و زانتا پولا چہ ما گوزگیں۔ ہمراہ داری کنگیں مروچی مئے استاد مصطفی۔ آ کستے مئے مروچیگیں سفر ءِ استاد ایں۔ چر چے گوشی وتی مارشتاں؟ 115 کلومیٹر مئے دیما سفر۔ امید ایں کہ ایشی ما 40، 45 منٹ ءَ گوازینیں۔ و آئی چہ رند چاریں جاگہ چون ایں، چہ ما جاگہ کدی نہ شتگنا۔ جی ہو، درا کستے اے جاگہ ہم فرسٹ ٹائم اتکاں، بلے منا انچو فیل بیگیں کہ مئے جاگہ ساری اتکاں، پرچا کہ اورماڑا، پسنی، گوادر، اتل، بیلا، وندر، ہب، کڈانی، اے کستے ہمے علاقہ آنی چارگا جنگا انت۔ گڑا ندارگاں چارگا۔ جی ہو۔ جی ہو، پارٹی کہ استیں کنڈ ملیرا اتکا سر بیتا۔ کنڈ ملیرا وہدے کہ تو ہمے انگولے کوہاں کہ سرکپے، گاڑی ہمراہی ءَ تو گندگے کہ روڈ کہ استیں اے چارگا دنتے، انی کہ شما گندگے تا۔ تو ہمے سرپد ببے کہ انی کہ استیں ما کنڈ ملیرا چہ گوزگیں۔ زیادہ فرق نیست ایں اے دریایا، مئے بلوچستان ءِ دریا ہا۔ فرق تہنا ایشیں کہ ادا ٹورسٹ سک باز کایاں او بلوچستان ءِ ٹورسٹ ءِ نام نے۔ اگاں بلوچستان مرچی فری لینڈ ءَ بیتینے، گڑا تو بچارتینے چکا مردم اتکگا۔ جی ہو، پرچا کہ بلوچ وتی واجہ وتا۔ بلے اے ندارگا کہ ما گندگیں، بلوچستان یک حسابی ءَ مارا نزدیکا چہ گندگ آیگیں۔ جی ہو۔ وینیسیا ءَ کہ استیں ما سر بیتگیں، اولڈ سٹی ءَ چہ کہ استیں ما گوزگیں، و مئے کہ ڈیسٹینیشن ایں آ کہ استیں کالپے، کالپے ءَ دگہ کہ استیں 9 کلومیٹر ایریں۔ وتی آباد ہوئی مردم، ہاں۔ آنی لوگ اے اسٹائل ایں نا۔ اوکے۔ جو صدیاں سے نشتگ۔ او، ہاں، مطلب، آودے مردم وت۔ ہمدے راکو ہاں۔ راکو ہاں۔ آنی لوگ چوشاں نا۔ ما اتکا گاڑی جاگہ کسے پارک کو، و اے چہ رند کسے ما گام جنانا روگیں، پرچا کہ دیما گاڑی شت نہ کن۔ نی ہمے کالپ کوہ سرا مارا کسے لکپگی ایں، بزاں کہ کوہ باتیل سرا۔ و اودا چہ ہم جوانیں ندارگ مارا گندگا کاینت ایں۔ بلے ہمراہ داری بکنے۔ جی ہو، ما انگا لکپانے و روانے برزا و ادا کہ ما اتکیں، ادا چہ بھی ندارگ باز جوان پیداگا۔ کدی کدی دور کنگے ہم موقع رسی، چاگرد و دروشم باز وشاں و اے صحت واسطہ ہم جوانا۔ انگا ما رواں کنے چاریں باریں۔ ما شمشتگا شمارا چیزے گوشگا۔ کوہ نیمگا روگ و جوانے، بلے ادا چہ بھی لاتے ندارگ کسے زرے پیداگا۔ ما وشاں الما شما بگندتے۔ بچار۔ ندارگ ادا ایں۔ اے ندارگ ءَ گوشگ ءَ اتاں۔ بچار۔ دگہ یک شوقیں جاگہ اتکا۔ الما بگندے تی۔ شما گونا لازم گپ شیئر کنگی ایں۔ کوہ باتیل وڑا ایں، بلے اے کوہ وتی مٹ وتیں۔ کوہ باتیل وتی مٹ وتیں، کوہ جمبیل وتی مٹ وتیں۔ درائیں چیز وتی مٹ وتاں۔ تو نی منا جست کنے کہ تو کوہ باتیل چیا یل داتا، کوہ جمبیل چیا یل داتا، کوہ لک کہ است تو چیا یل داتا؟ آودے حالات، آودے جاور شر باں، وڑا مردم نشت کاں، بلے چو کہ وطن منی وطن ایں، آئی مٹ کس نبی، بلے وائے وطن ہشکیں دار۔ دروشم باز جوانا، انگا منا رننگ کنگی ایں، پدا گندے۔ اسٹیمنا ڈاؤن ایں، بیٹری ڈاؤن ایں، اکولیا ایں، بلے باز مزہ آئیگ ایں، باز انجوائے کنگا ما۔ ادا چہ بھی ندارگ باز وش پیداگ ایں۔ کر کوہ ما سرجمی ءَ کستیں لکپت و نہ کنیں، بلے کوشش ما کنگیں۔ پرچہ کہ ٹائم کم ایں، 1 گھنٹہ ءَ رند پدا دیگرے وہد بی، دیگرے وہد چوناہا بیتا، بلے ایشی کہ پدا روچ رو جالا یا ما رویں برزا گوشت نہ کنیں۔ بلے ہنگا جہد جاری ایں۔ پدا گندے۔ اے کسے کوہ باتیل، اچ مشکرائی کنگا، پرچا کہ اے کوہ باتیل کسے مٹ نبی، بلے کوہ باتیل کال پہ کوہ، و شمارا چہ دا چہ ندارگے ما شمارا پیدارگے جہدا کنا۔ انچو کہ گوادر پدی زر و دیمی زر توکا اوار ایں، ہمے وڑا ادا ہم دو زراں۔ اورا یا میانا کہ استیں بلڈنگز بناتگاں، بچارتا۔ Viel Spaß۔ بچک بھی اتکا سر بیتگا، رننگ جاری ایں، کسانکیں بریکے کتگا۔ بیٹری ڈاؤن ایں، کولیا ایں، بلے انگتا باز برز روگی ایں۔ انگتا تو مئے سرپد ببے کہ اے درچکے و درچکے روتگاں کہ استیں ما موجود ایں۔ درچکے کہ استیں ٹالاں سرکپگا و لکپگا و ہئی کرا رسگا انگتا ٹائم لگی۔ جاور باز وشاں، ما انجوائے کنگا آں، امید کناں کہ شما ہم۔ دا ٹنل اتکا بزاں کہ یک اونڈے۔ چوناہا کال پہ کوہ کہ استیں ٹنگ کتگے ادا، مزنیں اونڈے جتگے۔ و ادا چہ کسے راستیں و کوہ تہا اندرا چہ کسے تو روے آ نیمگا۔ بلے رواں کنے تہا چاریں چے گندے۔ راہ بھی کہ استیں ادا شدرانکیں سرا الما سنبھالے ادا۔ معلوم ہے کہ آواز منی جسکگیں، اکا کلیئریں توار نیستیں، بلے ریاں کنے چاریں باریں دگہ چے چیز گندگ کئیت ایں۔ ٹنلا چہ بزاں کہ ہما اونڈا چہ کہ استیں من در کپتگاں۔ او وشیں و جوانیں ندارگ کہ استیں گندگ بئیگا انت۔ او اے کہ استیں فل آف نیچر ایریا اے۔ آپیں، کوہیں، درچکیں۔ و پدا قدرتیں۔ رواں کنگا چاراں کہ انگا چے چیز مارا گندگ کئیت۔ ادا چہ کسے ندارگاں شما بچارے۔ اے کہ دیما کوہ سرا کہ لوگاں یا آبادی ایں، انی کسے روچ بزاں کہ دیگرے وہدے، پہ ہمے ہاترا کسے ادا روچ کسے ریفلیکشن پیداگیں۔ اور شما گندگے تا کہ ادا جہلا بلڈنگ انسرا بھی کہ ہمے رنگا پیداگاں ریفلیکشن روچے۔